وحي ربي كأمان لا إما دحوينه كأمان لا أيانا وصو فكري وحاني هوريا لسيت انتي دعدي لبضل دنكا دعدي فور حماء بقف لقادة أنا رالي قليك وضع بحيني هاي درتي بانو نمين إنا ورارينو كقايب قادنا النبضة تبليق النبضة لبدا يدي قدومية أود الاستيد من نقانو مالا يكون نوشاي من نقانو أنا كو جمهورية السومائي لامبانا وحانو مركان هاي وحانو بري عدينينا إنا يلو هاي النبضي قاسي إنا واحد دبا واحد لدي القافة إذا عدها مرينا يجري وصو سامع حويتي مر هداد قادتين أود نبضي قادتين وأنا دين ما أدعي لنا إذن كنا بلادنا كما هنا وحاو بحان حوالها نبضو بحان نينكي قلا يري iyo ninkii guuray labadaba waxaan la neesaa halka warkoog ma yaalo warka lagu heeyaa saaka waa nabad ilaahay wuxuu dhigay waa barwaaqo barwaaqada wax maanta lagu cunay waxa yimiday in barwaaqada degmada lagu hayo siilac ka jirta dadkii maxaadanay xoolahi Itoobiya ka yimiday minbar ilaa galbeed saaka waxaan la joogan degmada lagu hayo siilac waxa halka ku yimaadeen nabad ka jirta iyo barwaaqada barwaaqo kaliya ma yimaadeen waxa ku yimaadeen waa nabad dadna ino iman maayaan inaguna ka kala tagayna hadii halka nabad aan weydo aan bulshada baa qalkan aan u marinayaa intaan joogin nabad buu dadku qaatay ninkii afkiisa iska xumeeyayna isaga ku hadhay bulshada lagu haya horta nabad weey dhagaha way ka maqleysaa waxa dhacaya iyo aflagaadooyinka dhagaha way ka maqleysaa laakiin damiirka iyo caloosha ma gelin wax damiirka iyaga يا عروش يا ذكر المهي كوا هاد لي مركي هاد لك كي ما دان كوا كلو تغيرنا وهذا شيء كي صرنا مقاحدنا شاه اللي قبل عبيو والمحات كوا هذا شيء محاتي ورادي ولا جا هذا الفعلة ورادي ولا جا هذا الفعلة يا اللي بوك افتمي لكن ما قال انت ميرك يا يا عروش واتسد ذا شنو كل كي دقيهين وح مغلين هداد سو قرمتين ودت كني وحن كأورا جاي وح فرح ويانا هلا جارات لهذين waa idinka gudoon yaar baad u timaadeen yaaraatiin waa idin yaal waa idin yaal aan warnimo yahu dadkaasi waa dad nabadeed waa dad yacno caafimaad qaba war waxbaan ka cabanaa waxaana malaha ma wax kama qabataan dawladdu ka cabsootaan mal xataa muuse bixi baad markuu mid ka xiran aduhu isaga ceebeeyaan oo arkay wixii rabbi ka amaan laa ee madaxweynuhu ka amaan laa ayaa nagu soo fakaday waa waxaan hor yaalay sita waxaan hor yaalay waxa sita ayaa nagu soo fakaday miyo anagu dad caafimaad qabaan oo yeelistan yaan u dhagan nagu leh hay'adan u dhagan nagu leh waad bal dhageysta hay'adan u dhagan nagu leh sidaa imika aad u yeeraysaan ee nabadeey nabadeey nabaday naleedin un bay maadaano iyagoo yeeray la idin dac la idin qaaday la idin weerar la idin rar ka kaca fadhiga ha kuwa kalena intaa in leeg bay ku yiraahaan annana hay'adan u dhagan nagu leh hay'ada maxaan sameeyaa dee kaale hadal dee marxaba waxa la wax ugu jiro cariin ma jiray kaale hadashan un baan ku hadlaynaa kaale hadashan un baan ku hadlaynaa wani waxa waxa dawladdu dib u eegto ama anaga nagu fasaxdo ki idin yimaadaba u leeyahay tirahdo anagu jeelal maliin waan u leeynaa intii dhacday labada dhan baraali gelin ma ka bixinay intii dhacday labada dhan ka dhacday ee fool xuma aan baaf lagaada ana raali geli ka wada bixinay wax isla weeyo goor kooda fadhiyada meel kan tagayaan ma jirtaa adduunka inta ku nool yihiin inta adduunka ku nool yihiin meel kan tagayaan ma jirtaa goor bay kooda fadhiyaan hal bay wada maalaan si bay wada maalaan waa dad mid ah waxa weeye walaalayaal nabad baan aanu culmoogid ilaahayna ha noogu tahan yeelo ilaahayna ha noogu tahan yeelo war nabadeed iyo baaq baa sideen waa si odayaasha horeba sheegana waa gudoonay kolley annagu higooda un baa lahayna ma tagbay naga noqotay iyada raalli laga noqon leahay ta kale dhammaantiin walaalayaal waxaa inoo dana waxa ilmaha u dana musha u dana ilmaha u dana la yidhi
وحويان نبض وحكت على هاي أو ماتا أنا نيجا قادم لين مدرسة سعيد ووهني وانو كيتن هرانا وانو هينا هرتو كاب سردا أود الستيد وريا يا كان أود الستيد ميا نكانا من نكانا ذر أود الستيد من نكانو مالا يكون له شيء من نكانو أنا كنت جمرية سومالي لامبانا سومالي لان هذا رجال يجي بكون السنعي على كأنه كاله قارا كان أنا كاله واحد عدو دوا جوك سينا معها سلوك هذا يرد عن الدسيد إذا نو دميسانا واح أن أولاد كده دميسانا إنه معها سومالي لان هن أولادها سومالي لان هن أولادها قارا نمد سومالي لان عدا عدو كوا أنا واحد لا إله حقه كسوعليو هذا جوده هاي هذا يدي بده تهينا الدعاء رسمه بنغنيها نديش كالبس شعب وينا سومالي لا واحد وش يجي وان نبض وولاله وادن ترى وش يجي ولاله يتعودون نقطرة وفتي ما تقنا نبت قلي هذا يوم ما تقنا هذا الذي حنفت له هاي ميريا كب حي كعن مرين تي سي وضنا والسود ويننا نبت قلي هذا نو عن كل شقينا الدولة ده أنا وكل اللي بقى أنت إيتال كيجا كوي كش غير يبانا إمي جانا نبت قلي هذا وان كل شقينا أنت إيتال كيا هل كنا نو نبت قلي وحال الله واحد يبه هو تاجني مجرتو ما أقولين وحوض الدشانة وحو إلهي مل وحوض الدجانة هل كان كلا تجينا ده وحنو بدات ككل أريه يوحي جرادون وحهم بحالين يميديا لكن تذكر مال بكلا تجي وكي بلاي دعلي اللوجا مال لكلا تجي وكيل شكو يمد وكين أنا يبتين النقطة يا وحوض الدشانة هو أنو نينا أنا يقول كان إسكت سوق هذا هو يدي مع بابا نابه كجعله ناس كيجان تك دبر كي يكون قاعد على شيء جلس وي والله عظيم يا سلائي النبات بانوغنا هاي وفتدنا وسلامنا شعب كيغنا وسلامنا نبات يا نبات بنسكوغنا نبي عليه الصلاة والسلام ما انتي مكالا فورتي اي مكالا صوغ علي نبي يقول صلوات الله وسلام عليه ماركي قديمة دي لا صوغ ابصدي ان مارتي مارتاس وحو قيبيو وحو سيدتكي صوغ اسلامي فقراغا هاي دادكي دين تاكو عصبا ماركا قولا دي انساريت باوز كاقو حدي كلمة داو فرصادة والا لايو وارحين كي والا دلشاد والكي تاقينت ماركا باوز كاقو حي واحدة ان تولكي حد الله يتورا محيدة ما انت نسير نبيكو تولكي بو هلايو ده تولكي بو قيبي نبيكو عرينتي وكو حماد صلى الله عليه وسلم عليه اد بو حماد و جيركي سامدو باد عرد درتيد من باركو كورو والله هلي وحيرو وحان دوني انساري قوني يقو بحا رقي انساري دي قوني يقو بحا way shiraano gooni baa loo ururay wuxuu hadalka ma aniga yiri nin rag cuqaasha kamid ah wuxuu heebelka hadalka waan maqalay maxaad u kaleeday buu yiri de kulli ninku tolki wuxuu yahay buu yahay tolki wuxuu yahay buu yahay maana yaani hadalka halkay joogan ma ka joogaa buu hadaba dhageysta buu wuxuu yiri hadalka ma daan u socdaata wuxuu yiri yaa nigu jira wuxuu yiri ansaar iyaa ku jira waxaan ansaarayn wiil gabadha dhashay baa nigu jira warba dhageysa wiil gabadha dhashay kaasi nigu niga mid yahay buu بالله عليكم ألف فرصة هذا الكه إيه أنا كجبر ده الشيء إيه أنا كان أبتي هو هاي ولا شيء ده الشيء إيه أدرت ده الشيء إيه أنا كعاد إيه أنا كعادر كا عادر كا أنا وهاي إيه ولا كير ده لي وين إيه سن هذا رحين هان كان هو بير ككوسي يا الله مركو أبتي كورها مال بكو طب غنس بالله عليكم هرت تاو جاي ده وحور كني وكم دي هاي والأنصارت ما دام أنا أنصارت كم دي دش مركا بارك الله فيكم وحن الله ولا الله يو أبتي أدرت ده كجوجو وارمد قراتين إلهي واحد كبر إذن حمانتي حقدي علاش هري إنه هاي عدة كجور تهلا تيلا نجا داف هاي نجا سامح هاي نجا سفي ولا النمذا يو الجركة تا هالجو سكون هذا ولا النمذا سي هاي نوع هاتو إن أنا واحد لو كلتين دقر مال لو واحد مال لو كفتم إلا لو كلتين مودا نك واحد جرات كيس كسو هدي هاي إلهي كما صحو إلهي كما صحو ساعة ساعة لنا إلهي قلوبتي إنها مدي إلهي قلوبتي إنها مدي إلهي سبضة إيا أرلضة إلهي نبض قليها إنها قسيو وحي وحا وضنا إلهي توفيق ده هو فجيو عقل إلهي وسعلي هل كان المنتج نبادك مدي اللغاية تبليغ النبات سو قاري ما راح لي سواء أساستي لما تدوي جوغانا وانو مهد علينينا قبل كستي جوغان يجان يوكو كستي يجين iya ka soo asaasay oo u horeeyo bara saabka gobolka awdal sidaad ugu mahad celiseen ma nagu soo mahad celinay waxa weeji mar hadaad qaadateen oo nabadii qaadateenna waan idin mahad celinaynaa idinkana
وانا مهرين وانو مهرين لول كان إلهي بابا ينقو في الليسي حبالهن قريهن بيرهن حولهن إلهي بابا روشيكي إنو مد إلهي لول كان في الليسي وانا ينقو في لنجي وحانو مركان لهي وانو بري عدينينا إنا لو هاي النبضي قاسي إنا واحد دبوا هذا الذي القافة إذا عدها مرينا يجري وسوسة ما واحد دبوا إذا عدها كهر ضيع أو واحد يلقاف مرة إيه يجري بنو مرة كناي لابد قدومي قدومي قبل كأوضل إيه قدومي قبل كسلل أو يقول قب شو جا أو كل إن تو دورة دورة واحد نساك قرناي أمان أرجناي واحد في عمبر إلا حال إلا شركة أركينا مقرده وحنا لنا إلهي سيدا هيدي قدقو آمين سيدا هيدي قو سعوتنا قو سعوتو آمين داد كدقو هو دينا هدينينا واحد مبيان لمقلي وس وفتقا يغن حدين مركاين تالا قد عور بحنتي سانو دادقو وحنا قو قاملية قدومية قبل كاوضل قدومية حسن عيد مركا لغا تاقا تفيف عاقلكا لما كار بوسو تايساقو هل كانو هل كار كسيتو هو قدومية هنا انتا سو يساقو يديري هاي مركا تبليقان نبادات بانو هاين سعودكو حلقة صوب بلابي بون ها تنوع كل شيء نالك هي والله سيس عندنا إلا أنت لقى قاري لقى نقول يو قبل هذه مركا شرف بين نوت هاي وحنا ذيك لقولنا وروح من أكسن وروح اللي ذكوي قاني وين اللي جاب تيجي وأنا أنتي لقى هي والبلق شيء جي أنتي مالها ميديا كبحدنا وحنا نوت شيء كتير إن ذكوي تلقى اللي وحنا اللي صد دون تروح مركا ثانا وهذا هذا الكوع عدي سوا كلير كريسن نكتب بيو حي دي لي بعدين راح ترى ورب العيد هن كان لقوا وهل كي يقول لك مركا أنا كفرحة جونية بين نوت هاي أنا كي يقدم بيها قبل كيو يا شنن كيو ماير كيو يا تريا قيب تيو يا وضياش سياسيين تي الله بدك قبل كسر دبا يا داقن كلا بدك قبل كسر دبا وده ده بدن بني يكون نبي تبلغ نبي هذا لو هيو عن كلا نقولنا إن فرحة دي عن دقمة دي حريرة كلا كلامه هي عن دقمة دي لو خيرنا كلا كلامه هذا وين بيجي تهاي إن تبليغ النبضة labada iyada gobol awdal iyo sele labadoodu gudoomiye anagu matalayna xukuumadii oo hoggaaminaya madaxweynaha jamhuuriyadda Soomaaliland mudane Muuse Biixi Cabdi oo amarkiisa aan ku nimidnay gobolada in tabliiq nabadeed loo sameeyo dadka walaalaha hanafti yarada xagga hadalka iyaduna dhibaato jirin in la dhayo dhaymadii baan u nimidnay iniguna wad naga aqbasheen khayr Allah ina siiyo وأنا شرفتين الله إني شرفه وأنا كرامي سين الله إني كراميه وحي ولا راه الدحيا الله وأنا قد حق قاضينا عاف ما تبى كوب بدلينا تبليقا كوني من ذي أيان إلهي درتي بانا نوني من ذي إلهي درتي بانا نوني من ذي إنا ولا راه إنه